تساں چیک کرانے جی سملوٹھا گراں۔ سملوٹھا گراں کتنا پرانا گراں ہے؟ اے جناب 200-300 صدی نا ہوسی۔ بازار وی چیک کیتا، بازار اکثریت جیہڑیاں دکاناں ہیاں، او بند ہیاں۔ بند ہیاں، بازار ڈیڈ ہے یار۔ ختم ہوئی گیا۔ جی۔ تے کتنا پرانا اے بازار ہے؟ بازار جیہڑا کافی پرانا، ماڑی پیدائش تو پہلے نا پیا ہوا ہے۔ سب تو پہلا بازار اے بنیا، چھوٹا بازار، ریپر، اے بعد ہی بنے۔ اتھاں نے جیہڑے لوک ہیں، او او یار، الحمدللہ کرو ٹھیک ہے، تگڑے۔ ٹھیک۔ کوئی انگلینڈ گئے، کوئی کتھے، کیا سسٹم ہے، لوکاں اپنا کاروبار تھمیا، زمیندارا کرنے، فصل شصل راہنے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت وچ حاضر ہاں جی، اک نئی ویڈیو گھنی تا اور اک نیا علاقہ گھنی تا۔ اج جیہڑا علاقہ ہے، او ہے سملوٹھے نا۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او کھیری تے سملوٹھے نے بارڈر پر موجود ہاں۔ تے بیک سائیڈ پر تساں کی نظر آئی رہیا ہوسی ہے جی بھٹھا۔ تے اے وی پرانیاں یاداں ہی ہیں جی، تساں تکی سکنے فل تساں کی دیسی ماحول نظر آئی رہیا ہوسی ہے جی۔ اتھا لوک بنانے اٹاں، تے اٹاں اتھوں کھننے تے اپنے گھر بنانے۔ تے اج تساں کی جلساں سملوٹھا، تے سملوٹھا جیہڑا گراں ہے نا، او بالکل منگلا ڈیم نے کنارے واقع ہے جی۔ تے اس نے اکثر جیہڑے علاقے ہے نا، او زمیناں ہے او سملوٹھے نے اندر اچھیاں۔ تے باقی ہن مین جیہڑا گراں ہے نا، او باہر ہی ہے، تے باقی جیہڑا علاقہ پہلے اچھنا سی، ہن سمجھو ختم ہی ہوئی چکیا۔ کچھ گھر اچھنے، اتھا وی جیہڑا کچھ لوک بسنے، تے پر اے ہے کہ او باہر ہی آ۔ ہن ڈیم وی کافی دور ہے، اس طرح قریب نہیں اچھنا۔ جی ماڑے دوستو، تساں سملوٹھے نا وزٹ چیک کری، یقیناً تساں انجوائے کیتا ہوسی۔ اس ویلے اساں نکلے ہیں جی سملوٹھے بازاراں وچ، سملوٹھا بازار تساں چیک کیتا ہے۔ تے اتھے ہی اساں کی چاچا وی لبھی گئے مقامی سطح پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ شکر ہے اللہ نا بابا، الحمدللہ۔ کیا ناں ہے تساں؟ جہانگیر جی۔ تے اتھاں مقامی ہو؟ جی جی۔ تے چاچا، اے بھائی کہ سملوٹھا گراں کتنا پرانا گراں ہے؟ اے جناب 200-300 صدی نا ہوسی۔ کافی پرانا ہے۔ جی۔ تے اس کی کہڑیاں کہڑیاں ڈھوکاں آئیاں؟ ڈھوکاں جناب چار ہیاں۔ اک اتھے تمیا لائن ڈھوک ہے، ٹھیک۔ اک با گلاں نی ہے، اک مقدمہ نا محلہ تے خواجیاں ڈھوک۔ تے سملوٹھے کی گھر کتنے آ ہوسن؟ گھر 500 ہے جی۔ صحیح۔ 500-550 پکا ہے۔ کچھ گھر جیہڑے نا سملوٹھے نے ڈیم وچ وی آئی گئے سن۔ ڈیم وچ ساڑی آبادی کونی آئی۔ کونی آئی ہے؟ سملوٹھے نی نہیں آئی۔ تے اگوں جیہڑے اتھے گھر ہے اس نوں؟ او میراتھن پار سی جناب۔ اچھا، ٹھیک۔ تے باقی پچھے اساں بازار وی چیک کیتا، بازار وچ اکثریت جیہڑیاں دکاناں ہیاں، او بند ہیاں۔ بند ہیاں، بازار ڈیڈ ہے یار۔ ختم ہوئی گیا۔ جی۔ تے کتنا پرانا اے بازار ہے؟ بازار جیہڑا کافی پرانا، ماڑی پیدائش تو پہلے نا پیا ہوا ہے۔ سب تو پہلا بازار اے بنیا، چھوٹا بازار، ریپر، اے بعد ہی بنے۔ صحیح۔ اے ساڑا پہلے بازار بنیا۔ تے پتہ ہے کہ سب سے پرانی دکان جیہڑی سی، کس نی سی؟ سب تو پرانی دکان سی جناب، ساڑا اک ماں جلال ہونا سی۔ صحیح۔ عقبہ گلاں نا، چلو، ٹھیک۔ اللہ نے پیارا ہوئی گیا۔ اللہ نے مغفرت فرمائے، اگلا جہان چنگا کرے۔ جی۔ تے اس ویلے بازارے کہڑیاں کہڑیاں دکاناں کوئی ہے یا؟ چار پنج دکاناں ہیاں پرو۔ جی۔ کوئی دو ترے کریانے نیاں ہی چار۔ ٹھیک۔ اک دو، اک درزی بیٹھا، اک نکا جیا ہوٹل ہی ہے نال، اتھا درزیاں نا کم کرنا تے نال درزی وی اپنی مزدوری درزیاں دی کرنا۔ ٹھیک۔ تے باقی تساں کیا کری رہے ہو؟ میں محکمہ صحت ہی جاں بابا۔ صحیح، تے باقی اتھاں نے جیہڑے لوک ہیں، او؟ او یار، الحمدللہ کرو ٹھیک ہے، تگڑے۔ ٹھیک۔ کوئی انگلینڈ گئے، کوئی کتھے، کیا سسٹم ہے، لوکاں اپنا کاروبار تھمیا، زمیندارا کرنے، فصل شصل راہنے۔ گھر اکثریت بند ہی ہوسن، پھر ظاہر ہے۔ کچھ قدرے بند ہے، کچھ قدرے آباد ہے۔ ٹھیک ہے، زیادہ کوٹھیاں یا سادے مکان ہیں، مکس ہے؟ سادے مکان وی ہے، کوٹھیاں وی ہے۔ ٹھیک ہے جی، اساں چیک کیتا، چاچے نے کچھ سملوٹھے نے بارے کی معلومات دتی ہے۔ ظاہر ساڑی وی کوشش ہونی ہے کہ اتھاں کوئی بزرگ اساں ملی جان، ظاہر او بہتر جیہڑی ہے معلومات دے سکنے۔ تے باقی اساں جلنے آں جی سملوٹھے جا کوئی علاقہ رہی گیا، اساں کی چیک کرانا۔ جی ماڑے دوستو، تساں سملوٹھے نا وزٹ چیک کریے تو اس ویلے اساں موجود ہاں جی سملوٹھے سکول جی۔ اے جی اساں وزٹ چیک کیتا جی، او اپر بھٹھے سے شروع ہویا تو اساں گرائیں تے اور بازاراں وچوں ہونے تے پہنچی آئے ہاں جی سکولے وچ۔ اے جا سکول ہے گورنمنٹ بوائز ہائی سکول سملوٹھا۔ اس سکولے نے جس حصے اساں اس ویلے کھلتے ہیں جی، اے ڈیماں نے اندر اچھنا ہے۔ اس ویلے اے جیڑی بلڈنگ جیڑی ہے او استعمال وی کونی ہے، اے جیڑی بلڈنگ ہوئی گئی نا نال ہی اپر شفٹ ہوئی گئی، تے باقی اس بلڈنگ تساں حالت تکو ہے جی۔ تے اے تقریباً جسلے ڈیم فل چلنا ہے اس ویلے اے بلڈنگ اچھنی ہے، تے باقی تساں کی نشانات وی نظر آئی رہے ہوسن جی۔ اس دیاں دیواراں جیڑیاں نا او ادھیاں ادھیاں جیڑیاں جانیاں منگلا ڈیم نے اندر۔ تے اس نے نال تھوڑا اگے جاؤ تے اے ڈیم اتھا تک اچھنا ہے، اس نی حد اتھا تک ہے۔ تے باقی اس نی ہن بلڈنگ نی تساں حالت تکو ہے۔ تے بہت ہی خستہ حال ہے۔ تے پر اے جیڑی بلڈنگ سی اس ویلے تقریباً نئی سی، اس نی تساں اگر حالت تکو ہے تے تساں کی صحیح نظر آئی رہی سی۔ باقی ظاہر ہے ہن اس نی اس طرح نی دیکھ بھال نہیں ہونی ہے، تے اس طرح نی حالت نہیں۔ تے باقی تساں دروازے شروازے چیک کرو تے بالکل صحیح سلامت ہے دروازے۔ ظاہر ہے اگر اس بلڈنگ کی بندہ دوبارہ تیار کرے تے اے قابل استعمال ہوئی سکنی ہے۔ ظاہر ہن بندہ اسی قابل استعمال کیا کرسی ہے، کیونکہ ہن آئی ڈیم نے اندر گئی ہے تے کوئی پتہ نہیں کیڑا ڈیم چڑھی اچھسی ہے۔ تے باقی اے جا سکول ہے نا دو منزلہ ہے، تے باقی اسی تساں تکو ہے تے اے جا سکول ہے نا 10ویں تک ہے۔ ظاہر ہے اسی کلاساں جیڑیاں، اے جا حصہ سی ہے نا، اے مڈل اور ہائی حصہ سی ہے۔ اتھی تساں اگر ادھر پھرو تے تساں کی اپر نظر آئی رہی سی ایک اور بلڈنگ۔ اے جیڑا حصہ ہے نا، اے پرائمری حصہ ہے، اسی چار پنج کلاساں آئیاں، باقی ادھر کلاساں پڑھیاں، باقی تساں پچھے جیڑیاں نظر آئی رہیاں ہوسن نا پوڑیاں، تے پانیاں نی حد جیڑی ہے نا، او آخری اتھا پوڑیاں تک جانی ہے۔ تے پوڑیاں سوں اپر جیڑا تقریباً کوئی فٹ فٹ پانی یا ادھ فٹ پانی جانا ہے، تے باقی اس تو اپر پانی کونی جانا۔ تے اتھی تساں ادھر پھرو تے تساں کی نال ایک نظر آئی رہی ہوسی ہے جی مسجد۔ اے جیڑی مسجد ہے نا، اے سکول نی مسجد ہے۔ سکول ٹائم وچ نماز ظہر نا ٹائم ہوئی جانا، ظاہر ہے پھر مسجد نی ضرورت پینی ہے، جتھا بندہ نماز پڑھی سکے، جتھا اساتذہ وی نماز پڑھی سکن اور جیڑے شاگرد ہے یا بچے او وی نماز پڑھی سکن۔ باقی ہن اے بلڈنگ کدھر گئی ہے جی؟ اے بلڈنگ گئی ہے جی ادھر، ادھر پھرو تے تساں جے بوٹے نظر آئی رہے، اس نے بیک سائیڈ پر ایک بلڈنگ ہے، او دو منزلہ بلڈنگ بنائی ہے جی۔ اسی جی کافی جیڑے نا کلاساں یا دفتر وی ہے، سٹاف روم وی ہے، سارا کچھ اتھے سہولتاں موجود ہیاں۔ تے باقی تساں کی جلنے آں جی سملوٹھے نا جا کوئی علاقہ رہی گیا، او تساں کی چیک کرانے آں۔ ساڑے دوستو، تساں سملوٹھے نا وزٹ چیک کریے تو یقیناً تساں انجوائے کری ہوسی، تساں چیک کیتے جی، نویں گھر وی چیک کیتے تو پرانے وی چیک کیتے۔ تو اساں نی کوشش ہونی ہے کہ اگر کوئی بندہ مقامی لبھی جائے، چاہے او بزرگ ہوئے، چاہے پاپا ہوئے، تو اس نال گپ شپ ماراں، تو اس علاقے نے بارے چ جاننے نی کوشش کراں۔ تو اساں کی اج پاپا وی لبھے، کوئی بزرگ تاں نہیں لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، اللہ نا۔ سبھاں سوں پہلوں اپنا ناں دسی رو۔ ماڑا ناں حماد ہے۔ تے اس ویلے اساں کہڑی جا موجود ہاں؟ سملوٹھا ٹوک مقدمہ۔ تے بزرگاں نا ناں سنانا؟ صوفی طارق۔ تے تساں کیا کری رہے ہو؟ کچھ نہیں جی، ویلے ہی ہونے آں۔ پڑھنے شڑھنے کونی ہو؟ پڑھنا چھوڑی دیتا سکول۔ کہڑے سکول پڑھنے سو؟ میں پہلے اندرال وچ پڑھنا سا، پھر علامہ اقبال وچ، پھر چھوڑی دیتا۔ سملوٹھا سکول ساڑے نال سی، تو اتھا کیوں نہ پڑھے؟ ڈڈیال نہیں پڑھے آں، تے اتھا کیا پڑھنا جی؟ واہ جی واہ، اے پرانی یاد ہے۔ بالکل۔ تے سملوٹھا جیسا کہ تساں کی بتایا جی، کافی پرانا علاقہ ہے۔ تے اے پاپے ہوراں پچھساں تقریباً کتنا پرانا علاقہ ہے، کوئی معلومات ہے تساں کی؟ کافی پرانا ہے جی، تقریباً بہت عرصہ ہوئی گیا اتھے۔ بن وی کار شار ہونے سے، ڈیم شیم آئی گیا، بس اس نی وجہ تو بنا ایریا فارغ ہوئی گیا، تے ایہہ ہے بس۔ صحیح۔ جیسا کہ تساں کی پہلے بحث ہی ہے، جو علاقہ ہے نا، ڈیم نے کنارے واقع ہے۔ تے اس نے کچھ گراں یا کچھ گھر جیہڑے نا، او ڈیم نے اندر ہی آئے سن، تے کوئی پتہ ہویا سن کہ کتنے کوئی گھر ڈیم نے اندر آئے سن؟ ڈیم نے اندر کافی سارے گھر آئے سے، ساڑے مسیراں نے گھر شار سے، او وی کافی سارے بہوں گھر اندر آئے۔ ٹھیک۔ اے جیہڑے مطلب گھر جیہڑے اندر آئے سن، اے لوک کوئی نیو سٹی گئے یا اتھے ہی کوئی اپنے نال کوئی گھر بنائے؟ کچھ اتھے ہی محلے وچ مسیر تے اتھے ہی ہونے، تے باقی کوئی لوک کوئی باہر گئے، کوئی ملک گئے تھے، اس طرح اس طرح۔ اگے پچھے شفٹ ہوئی گئے۔ اگے پچھے گئے۔ تے اے بھائی ہور کہ سملوٹھے نے کوئی ڈھوکاں کتنیاں کیاں، تے انہاں نے ناں کی بھائی ہور ہے؟ میکی تے دو ترے ہی پتہ ہے کہ اپنی ٹوک مقدمہ، ایک گلاں نا محلہ آئی گیا، اپر آدریاں نا محلہ آئی گیا، بس اس طرح باقی ادھر چک شک ہوئی گیا اس طرح۔ ٹھیک، تے کتنے کوئی گھر ہوسن سملوٹھے وچ؟ سملوٹھے وچ 100، 150 تو اوپر ہی ہونا۔ 100، 150 اوپر ہونا چاہیے۔ کی پتہ ہے اس سملوٹھے نے اندر کیڑی برادری نے لوگ رہی رہے زیادہ؟ زیادہ تر چودھری ہے۔ تے ہور برادریاں؟ ہور برادری بس یہ زیادہ تر چودھری ہے۔ تے مکان سارے کھلے ہوئے یا بند ہی ہے؟ کافی سارے مکان بند ہے، کافی کھلے ہوئے۔ تو اس نی وجہ بند کی ہے؟ فیملیاں انگلینڈ ہونیاں ساریاں تے۔ فیملیاں انگلینڈ ہونیاں، تو باقی کچھ محلے ڈیم نی وجہ سے وی؟ جی، ڈیم نی وجہ سے وی۔ اے جا بن محلہ سی ہے، تے اتھا محلے کوئی ڈیم نی وجہ سے کوئی گھر بند ہوسن، ظاہر اگے پچھے شفٹ ہوئی گئے سن۔ تے باقی اتھا لوک کیا کری رہے؟ ظاہر ہے میرے نے میرے خالی پے، کھیتی باڑی کری رہے ہوسن۔ ہاں، کھیتی باڑی بس، ہور کیا ہے اتھا؟ اسیں پچھے ایک ٹینکی وی نظر آئی۔ ہاں، اے کافی پرانی ٹینکی ہے۔ تے کوئی اپر لکھا سال سواب کس نے؟ اے بابا رام رسول ہے نا، وہ فوت ہوئی گئے نا پھر۔ ٹھیک۔ انہاں نے سال سواب۔ تے ٹینکی تو اس پرانی لگنی ہے زیادہ کافی۔ ٹینکی کافی پرانی ہے۔ تے باقی امباں نا بوٹا وی نظر آئی رہا۔ بوٹا وی کافی پرانا ہے۔ امب کون نے چھوڑے اس نے نال، کیا وجہ؟ امب کھائی اوڑے لوکاں نے۔ لوکاں کھائی اوڑے، تساں کھائی اوڑے، گمان تساں لگنا۔ اساں کونی کھانے آں۔ یہ چنگا کون لگنا کیا؟ کونی، یہ کچے ہونے، کیا کھانا؟ ظاہر ہے امب کھایا نہیں جائی سکنا جی، ظاہر ہے اسی چسیا جانا۔ ہاں۔ تے پاپے ہوراں کھادے نہیں، انہاں چسیا۔ جی مہاڑے دوستو، اساں سملوٹھے نا وزٹ چیک کیتا ہے، یقیناً تساں پسند کیتا ہوسی ہے جی۔ اس ویلے اساں سملوٹھے موڑ ہی موجود ہاں، اتھے ہی ساڑے نال پاپا ہوری موجود ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ کیا نام ہے تساں؟ میرا اسماعیل خان۔ اسماعیل خان۔ ہاں۔ تے کیا بیچی رہے ہو؟ اور یہی فروٹ شروٹ اور سبزی۔ فروٹ تو نظر نہیں آ رہا، سب سبزی نظر آ رہی۔ بک گیا نا۔ بک گیا تو بولو نا کہ سبزی بیچ رہا ہوں۔ ہاں، ابھی سبزی بیچ رہا ہے، مرغا بھی بیچ دیا۔ مرغا بھی بک گیا اور سبزی بھی بک گیا ہے۔ اتھا سملوٹھے موڑ یہ ساڑے اسماعیل خان صاحب جیہڑا ہے، سبزی بھی بیچنے جی، فروٹ بھی بیچنے اور اس تو بعد مرغا بھی بیچنے۔ تے اس ویلے اساں موجود ساں جی سملوٹھے، تے تساں ویڈیو چیک کیتی ہے سملوٹھے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ تے تساں نی خدمت اچ اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔